اي جلدي ڪيو گهوٽ کي گاڏي ۾ ويهاريو. هائو مڙئي هائو. اي ڇورا اي نچو ڪڏو اي گهوٽ کي گاڏي ويهاريو نچو نچو هائو هائو. ڀاٽي ظلم ٿئي ڪيو قهر ٿئي ڪيو هين ڄڃنا ڦٽي ڪرو ڦٽي ڪرو ڄڃنا. اي پٽيل چوئي ڪڄاڙو پيو نڀاڳا. ڀاٽي مصري ري ڏيڪري رات ڀڄي پري گئي ويهان هتو. اي نڀاڳا هي ته واهه جي ٿي. منسي پٽيل ڪڄاڙو ٿو چوئي. گذري ڪم لهي ويو. اي ڪڄاڙو ٿيو. اي مزيري، جنهن سورهيه سان رمون جو ويانهه هو، اها سورهيه رات وچ ۾ ڀڄي وئي. هي ڪڄاڙو ٿو چوئين منشي. مزيري، مزيري پنهنجو نڪ وڄجي ويو. آ مصري کي ٻچي کنڀي کڻي اچو، سگها ٿيو. اي اتي جو اتي ٿو سچي ڪرايانس، سوري ڪٿي لڪائيس. آڏو، اي تون ته موڙ لاهي نڀاڳا، اڳي چيومانء ته اونداهي ۾ ويهان ٿو ڪرين. اي مصريا، اي سچي سچي سڻاء، ڇوري کي ڪٿ لڪايو اٿئي؟ موهه ڪين لڪائي آهي مجري، آئون پنڊ پاڻ ته ڪک ڪيئن لائيندس ٻيلي. اي پٽيليا، اي پٽيليا تون سڻاء، نه ته ڌڪ سين جوري ڇڏيندوسانء. مجري، منا ڪلا ٿو ڪٽين. اڙي مجري، هن ويچاري کي ڪوهه ٿو ڪٽين، هن جو ڪهڙو ڏوهه؟ اي مصريا، اي ڪنڌ مٿي کڻ، ڪنڌ مٿي کڻ، شرم کان ڪنڌ هيٺ نه ڪر. تون سڻاء، معاملو ڪهڙو آهي؟ مجري، تون اجايو پيو موهه تي ڄم اچين، پر موهه جي ڪونج کي جڙيو کڻائي ويو آهي. هي ڪڄاڙو ٿو چوين مصريا؟ هائو مجري، ان منهن ڪنا ڪونج جو سڱ گهريو هو. پٽيل ڪنا پڇي ڏس. هوء هوء ماٽي، مصريو ڪهي ٿو اي سڻي، ايء مٿي ڳاهن ڪر مجري. موهه نيگريء جو سڱ جڙي کي ڪين ڏنو هو. ان تان الاهي دفعا جهيڙا ڪيا هيس. منشي! ڪڄاڙو مجيري. تون ڪيئن ٿو سمجهين ته هي جيڪو مصريو چوي ٿو، اهو سچ ٿو چوي؟ مصريء جو ۽ جڙي جو پنڊ ۾ جهيڙو ٿيو هو، مون کي رڳو ئي خبر آهي. پوء ڳالهه الائي ڪهڙي هئي، ان جي مون کي خبر ڪينهي. اي منشي ماٽي، مصري ڪهي ٿو اي وات سچي اي، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اي، اوء. چپ، اوء. جڙي جي هي مجال اسان جي لڄ کڻائي اٿس. هن کي به آئون ڏسندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.